قرآن جي صدقي ڀاء. ادا ڇا مسئلو ٿيو آ ڇا جي ڪري قرآن پاڪ کنيو آ. گاڏي ساڙي آ ميران ڪار 5 ماڊل هئي اسان جي هوٽل جي ڀرسان بيٺل هئي رات 3 بجي اسان کي ٻڌايو ته توهان جي گاڏي ڪنهن ساڙي ويو آ اسان ڏٺو آ ته گاڏي سڄي سڙي وئي اسان ٿاڻي تي ويا آهيون اين سي ڪرائي آ اڃا تاڻي ڪو به اسان کي نه ٻڌايو ويو آ ته ڪير اسان جي گاڏي ساڙي ويو آ اسان سان ظلم آ هن قرآن جي صدقي مان چوان ٿو شهر بند ڪيو اسان جو تعاون ڪيو اڄ اسان سان ٿي آ سڀاڻي ڪنهن ٻئي غريب سان ٿيندي ها مهرباني ڪري اسان جو اهو عرض آ ته قرآن جي صدقي شهر بند ٿئي ۽ اسان سان تعاون ڪجي.